ساڑے بہت ہی پیارے بھرا ہے فرام انگلینڈ، انہاں اج ساڑے گاؤں وچ راشن تقسیم کرنا آ۔ اور اے جا راشن تقسیم کیتا جاسی نا، کھیری نے ارد گرد جتنے گرائیں محلے نا، انہاں وچ تقسیم کیتا جاسی ہے۔ اور اے راشن جا تقسیم کیتا جاسی ہے، او ساڑی کھیری جنازہ گاہ وچ تقسیم کیتا جاسی ہے۔ فائنلی اساں جنازہ گاہ کول آئی گئے ہاں۔ سامنے آ بینر لگایا، چوہدری حاجی نذیر ویلفیئر، کھیری بالا، فوڈ پیکج 2026۔ بیک سائیڈ تساں تکنے ہو، کافی زیادہ اتھا فوڈ پیکج بنائے گئے۔ اج اتھا کتنا کہ فوڈ پیکج دتا جی رہیا؟ 100 بندے نا، 100 پلس وی ہوئی سکنا، پر فی الحال جڑا اساں کیتا ہے 100 نا ہے۔ 1 کے جی کھجور، اچھا، پا دھنیا، کوچی بھانڈے دھونے آستے، سرف کپڑے دھونے آستے، بریانی مسالہ۔ اور آٹا ہے وی آئی پی آٹا، 10 کے جی اے تھیلا ہے۔ اتھا راشن جڑیاں چیزاں دتیاں جائی رہیاں نا، او اچھی کوالٹی دیاں چیزاں دتیاں جائی رہیاں۔ اتھا اے کوشش کیتی گئی ہے جڑا راشن دتا جائے نا، او اچھا راشن دتا جائے، او اچھی کوالٹی نا دتا جائے۔ رضوان بھائی چاہن گے، پیاز وی انہاں چایا، آلو وی چایا، تے باقی جا تروڑ ہے نا تھیلے نا، او وی انہاں چایا۔ اگے ہن اے کھڑن گے، باری باری اے سارا راشن عوام کی تقسیم کیتا جاسی ہے، غریباں، مسکیناں اور بیواں وچ۔ نہ صرف کھیری نی آئی ہے، اس نے ارد گرد جتنے گراں ہیں نا، انہاں جتھا عوام آئی ہے راشن گھننے واسطے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور بنائی نیو ولاگ کن تے حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ، رخ ہوئی گیا سارا اگے گلی نی جانب۔ جیسا کہ تساں پتہ ہی ہے، رمضان نا مہینہ چلی رہیا اور رمضان نے مہینے وچ عوام بڑی چڑھی تے چیریٹی کرنی ہے۔ او چیریٹی جڑی کیتی جانی ہے غریباں واسطے، مسکیناں واسطے، نداراں واسطے، بیواں واسطے اور یتیماں واسطے کیتی جانی، تاکہ انہاں کی اس مہینے وچ کچھ نہ کچھ ریلیف ملی سکے۔ اور اے جی چیریٹی کیتی جانی ہے، مختلف صورتاں وچ کیتی جانی ہے۔ کچھ لوگ مکان بنائی تے دینے، کچھ لوگ مسجداں بنائی تے دینے، کچھ گھر بنائی تے دینے، کچھ سکول بنائی تے دینے، کچھ بور کرائی تے دینے اور کچھ راشن نی صورت وچ لوکاں نی مدد کرنے۔ ساڑے بہت ہی پیارے بھرا ہے فرام انگلینڈ، انہاں اج ساڑے گاؤں وچ راشن تقسیم کرنا آ۔ اور اے جا راشن تقسیم کیتا جاسی نا، کھیری نے ارد گرد جتنے گرائیں محلے نا، انہاں وچ تقسیم کیتا جاسی ہے۔ اور اے راشن جا تقسیم کیتا جاسی ہے، او ساڑی کھیری جنازہ گاہ وچ تقسیم کیتا جاسی ہے۔ اساں ہن ادھر جلنے آں، ٹائم اساں کی دتا گیا سی صبح نے 10 بجے۔ تے اس ویلے ٹائم ہوئی چکیا تقریباً 9۔ ساڑی مرضی ہے اساں تھوڑے جے پہلو جلاں، کیاں کہ جڑے گھراں نے بندے ہونے نا، انہاں کی پہلو جانا پینا ہے۔ تے اتھوں میں نظر دوڑانا ہے، اگے جنازہ گاہ پر تے کافی زیادہ عوام آئی چکی ہے، جنہاں جنہاں کی پتہ ہے نا کہ اج راشن اتھا تقسیم کیتا جاسی ہے۔ او تے عوام آئی چکی ہے، تے باقی جس عوام کی پتہ لگسی نا، تے او وی ایسی ہے اور اتھوں او راشن گھنی جاسی ہے۔ رمضان مبارک سامعین کی۔ مقصد اس ویڈیو نا اے ہے کہ اساں پہلی تے گل اپنی تعارف کراں، اس تو بعد جڑا نا تساں دساں کہ کیا کچھ اساں اختیار کرنے چاہنے آں اپنے علاقے وچ۔ کافی سالوں واسطے جڑی تھوڑی چھوٹی موٹی ساڑے کول مدد ہوئی، اساں باہر ملکاں نے کیتی، یتیموں، غریبوں، مسکینوں کی۔ اور لیکن والد صاحب نی ایہہ خواہش ہے، دلی تمنا ہے کہ اپنے علاقے وچ کچھ نہ کچھ اختیار کراں۔ اس وجہ نال اساں رمضان پروجیکٹ شروع کیتا۔ اس تو بعد جڑا ہے نا اساں انٹینشن، نیت اے ہے کہ اساں بڑی عیدی نال انشاءاللہ کچھ نہ کچھ اختیار کراں۔ باقی سارے اتھا مددگار ہے جنہاں کافی محنت کیتی ترتیب بنانے نی، تو تساں انہاں نال رابطہ کری سکنے ہو اگر کوئی واقعی ضرورت مند اور کمی پیشی وچ ہوئے۔ ساڑے بھرو نی اے بہت ہی اچھی کاوش ہے، اس طرح نے کماں وچ بڑی چڑھی تے حصہ گھننا چاہینا تاکہ غریب مسکین لوکاں نی مدد ہوئی سکے زیادہ سو زیادہ۔ جیسا کہ تساں پتہ ہی ہے، مہنگائی بہت ہی زیادہ ہے اور اس مہنگائی نے دور وچ جڑا بندہ دیہاڑ لانا نا، اس نا گزارا نہیں ہونا ہے۔ چیریٹی نے متعلق ساڑی وی فرسٹ ویڈیو ہے، اس تو پہلو اساں ویڈیو کون بنائی اور اساں جا موقع ملیا نا، او وی اساں کی اپنے گھراں سوں ملی رہیا۔ اس تو بڑی تے ساڑے واسطے خوش نصیبی کیا ہوئی سکنی ہے۔ فائنلی اساں جنازہ گاہ کول آئی گئے ہاں۔ سامنے آ بینر لگایا، چوہدری حاجی نذیر ویلفیئر، کھیری بالا، فوڈ پیکج 2026، 2006 سے غریبوں، یتیموں، بیواؤں اور ضرورت مندوں لوگوں کی مدد میں پیش پیش۔ چوہدری شاہد نذیر، چوہدری واعظ نذیر، موسیٰ نذیر اور عیسیٰ نذیر۔ فائنلی میں جنازہ گاہ نے اندر آئی گیا، جتھا فوڈ پیکج تقسیم کیتا جاسی ہے۔ بیک سائیڈ تساں تکنے ہو، کافی زیادہ اتھا فوڈ پیکج بنائے گئے۔ اے آخنے کہ اے فوڈ پیکج جڑے ہے نا، او 100 ہے، مطلب کہ 100 فیملی کی اج اے راشن دتا جاسی ہے، جڑا اتھا پیک ہویا ہوا ہے، جس وچ آلو بھی ہے، پیاز بھی ہے، پتی بھی ہوسی ہے، چینی بھی ہوسی ہے، چاول، ہلدی، مرچاں، سارا کچھ اتھا دتا جاسی ہے۔ فیملی ایسن ہے، باری باری انہاں کی اے راشن تقسیم کیتا جاسی ہے۔ اس فوڈ پیکج نے سربراہ ساڑے شیراز ساگر صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کرم مولا، تساں سناؤ، ٹھیک؟ اللہ نا شکر۔ سیٹنگ ہوئی گئی ہے؟ ماشاءاللہ جی، زبردست، زبردست۔ اللہ پاک نا کرم ہویا، تھوڑی بارشاں نی وجہ سے تھوڑا جہا پرابلم ہوئی ہے، پر اے کہ ٹھیک ہوئی گیا ماشاءاللہ۔ اج اتھا کتنا کہ فوڈ پیکج دتا جی؟ 100 بندے نا، 100 پلس وی ہوئی سکنا، پر فی الحال جڑا اساں کیتا ہے 100 نا ہے۔ اے ماشاءاللہ واعظ بھائی اور شاہد بھائی، اے تے موسیٰ نذیر، عیسیٰ نذیر، انہاں بھراواں نی طرفوں آ، حاجی نذیر، تساں پتہ ہے 2006 سوں اے ٹرسٹ چلنا پیا ہے۔ ماشاءاللہ، بڑا احسن اقدام سے اور فرسٹ ٹائم اپنی کھیری وچ۔ تے انہاں بھراواں نا بڑا شکریہ جناب، جنہاں اساں کی جناب خدمت نا موقع دتا۔ تے چلو اساں وی لبیک آخی آئے۔ تے باقی تساں سامنے انتظامات، جے اگر آخنے تے تساں کھولی تے وی چیک کرائی۔ اس فوڈ پیکج کیا کیا ہوسی ہے؟ اس نے جی تقریباً سارا راشن ہے۔ تقریباً 20 ڈیز نا راشن ایک فیملی واسطے انف آ۔ تے آٹا وی ہر چیز اوکے ہی ہے، بس او آٹے آلی گڈی اچھنی پئی ہے، او جس لے ان لوڈ کرساں او تساں دسی۔ اچھا، آٹا نہیں آیا؟ آٹا او اچھنا پیا، او گڈی لوڈ کرنے پے۔ تو باقی میں آخنا کوئی اک ترو اساں کھولی چیک کرائی تاکہ پتہ لگے۔ چیک کرانے جناب، جڑا آخنے تساں، جڑا آخنے۔ جڑا ایزیلی کھلی جانا اساں آخنے اوہی کھولی دینا۔ اے کھولی کنے جناب۔ اے تو ہوئی گیا پیاز 5 کلو۔ ہاں۔ تے 5 کلو آلو ہوئی گیا۔ 5 کلو آلو ہوئی گئے نا۔ تے باقی شراز بھائی کھولی رہے تروڑا۔ اس نے اندر ضروریات زندگی نی ساریاں چیزاں ہوسن۔ اے کہ مہینہ نکلی جاسی ہے انہاں وچ؟ انشاءاللہ، مہینہ نہ وی نکلا تے 20 دیہاڑے پورا گئے ہی کونی۔ اے ساں چیک کری سکنے ہو۔ فیری۔ فیری۔ دودھ۔ دودھ ہوئی گیا لیٹر۔ کسٹرڈ۔ کسٹرڈ۔ کھیر۔ کھیر۔ مکس، کھیر مکس نے دو پیکٹ، ایک اور نیچے ہے۔ ٹھیک ہے۔ لون۔ لون ہوئی گیا۔ ٹھیک ہے۔ دڑا مرچ چاول پکوڑیاں واسطے۔ 1 کے جی کھجور۔ اچھا، پا دھنیا، کوچی بھانڈے دھونے آستے، سرف کپڑے دھونے آستے، بریانی مسالہ، کلو دی ہے پتی ہے۔ پتی، جی، ٹھیک ہے۔ چھولیاں نی دال، چھولے، کھیر مکس نا ایک اور پیکٹ بھی آئی ہے، ٹھیک ہے۔ پوٹھی، اے مرچاں، پا مرچاں ہی ہیں۔ 3 کلو چینی، تے 3 کلو بیسن، 3 کلو چاول، تے صابن۔ نہانے آلا صابن، بھانڈے دھونے آلا صابن، تے تے گھیو۔ تے 2.5 کلو گھیو والا من پسند، جڑے کہ عام اساں گھرا چ آپوں استعمال کرنے، میں آپوں بھی استعمال کرنا ہے۔ نہ، اس نی کوالٹی اچھی ہونی ہے۔ جی، جی۔ تا آٹا اس تو علاوہ آیا؟ آٹا اس تو علاوہ۔ او کتنے کلو آٹا؟ اے، 10 کے جی۔ 10 کے جی نا آٹا۔ جی، جی۔ اے ہے کہ فیملی اس وچ ایزیلی بالکل، بالکل۔ 20 دیہاڑے کڈی سکنی ہے۔ نارمل فیملی ہے نا، آرام نال اس نے سروائیو کری سکنی ہے 1 منتھ۔ تے دالاں کیا مقدار ہے؟ دالاں ادھا کلو، ادھا ادھا کلو۔ ادھا کلو، جی۔ اے ترے دالاں یا ادھا ادھا کلو، تے باقی چینی ہے 3 کلو۔ کافی زیادہ سامان ہے اس نے اندر، ہے کہ فیملی اس نے اندر تقریباً 20، 25 دیہاڑے ایزیلی کڈی سکنی ہے۔ ہن بس اساں کی آٹا اچھنے نا انتظار ہے، اس تو بعد اے پیکج آہستہ آہستہ عوام کی تقسیم ہونا شروع ہوئی جاسن۔ اساں چیک کیتا ہے، کافی زیادہ عوام باہر انتظار کری رہی ہے کہ کہڑے آلا اے فوڈ پیکج تقسیم کیتے جان، تاں اساں فوڈ پیکج کنا۔ بہت ہی بڑا فوڈ پیکج اتھا تقسیم کیتا جائی رہیا کھیری نے مقام پر عوام کی۔ اور اے جا فوڈ پیکج دتا جاسی ہے غریباں اور مسکیناں وچ تقسیم کیتا جاسی ہے۔ کس نی طرف تقسیم کیتا جاسی ہے؟ چوہدری حاجی نذیر ویلفیئر، کھیری خادم آباد۔ فوڈ پیکج 2026، 2006 سے غریبوں، یتیموں، بیواؤں اور ضرورت مند لوگوں کی مدد میں پیش پیش۔ چوہدری شاہد نذیر، چوہدری واعظ نذیر، موسیٰ نذیر، عیسیٰ نذیر۔ حاجی نذیر ویلفیئر ٹرسٹ نی طرفوں اے غریباں مسکیناں کی راشن تقسیم کیتا جاسی ہے۔ اے آٹے نی گڈی آئی گیا، جس نا اساں کی اسی ہے انتظار کیاں کہ آٹا رہی گیا سی تے باقی ساریاں چیزاں ہوئی گیاں سن۔ ہن آٹا آئی گیا، اسی لایا جاسی ہے تے پھر اگے عوام کی راشن تقسیم کیتا جاسی ہے۔ اور آٹا ہے وی آئی پی آٹا، 10 کے جی اے تھیلا ہے۔ اے آٹا اچھی کوالٹی نا آٹا ہے۔ اتھا راشن جیڑیاں چیزاں دتیاں جائی رہیاں نا، او اچھی کوالٹی نیاں چیزاں دتیاں جائی رہیاں۔ اتھا اے کوشش کیتی گئی ہے جیڑا راشن دتا جائے نا، او اچھا راشن دتا جائے، او اچھی کوالٹی نا دتا جائے۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. آمين. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. آمين. یا رب العالمین، یا رب العالمین، چوہدری شاہد، چوہدری واعظ نذیر، موسیٰ نذیر، عیسیٰ نذیر کو یا رب العالمین، جو انہوں نے کیا ہے، یا رب العالمین، کے پورے خاندان کو یا رب العالمین برکت عطا فرما۔ آمین۔ یا رب العالمین برکت عطا فرما۔ یا رب العالمین، اگر یہ دنیا میں ہیں اور جو ان کی دنیا سے چلے گئے ہیں، یا رب العالمین ان کی بخشش فرما دے۔ آمین۔ یا رب العالمین، جو دنیا میں ہیں ان کی خیریت والی زندگی عطا فرما۔ آمین۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ لا یکلف اللہ نفسا الا وسعها، لها ما کسبت وعلیها ما اکتسبت۔ ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا۔ ربنا ولا تحمل علینا اصرا کما حملته علی الذین من قبلنا۔ ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به۔ واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا علی القوم الکافرین۔ آمین۔ وتب علینا انک انت التواب الرحیم۔ اجمعین برحمتک۔ رضوان بھائی چان گئے، پیاز وی انہاں چایا، آلو وی چایا، تے باقی جا تروڑ ہے نا تھیلے نا، او وی انہاں چایا۔ اگے ہن اے کھڑن گے گیٹا پر، اتھے رکھسن تے فیر اگے عوام کی ایک تقسیم کری اوڑسن۔ کافی زیادہ اتھے انہاں رکھے اگے وی راشن۔ فائنلی راشن تقسیم ہوئی رہیا، عوام کی دتا جائی رہیا۔ باری باری عوام کی اندر آنیا جائی رہیا اور جنہاں نے ناں لکھے انہاں پک کیتا جائی رہیا اور اس تو بعد عوام کی راشن ایسا ایسا سلولی سلولی تقسیم کیتا جائی رہیا۔ چار سو پنج پیکج تقسیم ہوئی گئے تے باقی عوام آئی رہی ہے جیہڑی باہر کھلتی ہے۔ اس تو بعد اے راشن تقسیم کیتا جائی رہیا۔ اس طرح باری باری اے سارا راشن عوام کی تقسیم کیتا جاسی ہے، غریباں، مسکیناں اور بیواہاں وچ۔ فرنٹ نی جگہ ساری خالی ہوئی گیا، باقی ہن بیک پر پیکج رہی گئے، او وی ایسا ایسا اگے غریباں مسکیناں کی تقسیم کیتے جاسن۔ اگلا جی، اختر حسین خیری۔ آپ اترو آپ۔ ارے بھائی۔ یہ بھی ٹھیک کرے نا۔ فوڈ پیکج عوام کی تقسیم کیتے جائی رہے۔ کافی زیادہ عوام اتھا آئی ہے راشن گھننے واسطے۔ ارد گرد نے محلیاں وچوں نہ صرف خیری نی آئی ہے، اس نے ارد گرد جتنے گراں ہیں نا، انہاں جتھا عوام آئی ہے راشن گھننے واسطے۔ ادھے سے زیادہ راشن تقسیم ہوئی گئے، باقی راشن وی کھڑے جائی رہے اور عوام کی تقسیم کیتے جائی رہے۔ جو جو ٹائم گزری رہیا، اتھا ہونا جانا رش۔ جس جس وی عوام نوں پتہ لگنا پیا نا کہ راشن اتھا دتا جائی رہیا، او عوام اتھا آئی رہی ہے راشن گھننے واسطے۔ ہن باہر کافی زیادہ رش ہوئی گیا۔ ساری کوشش یہ ہے کہ ساری عوام کی اتھا راشن دتا جائے، کوئی بندہ رہی نہ جائے۔ دعا کرے نا سر۔ الحمدللہ، الحمدللہ، غریباں اور یتیماں اور مسکیناں وچ اے راشن تقسیم ہوئی گیا۔ اے جگہ اساں تھوڑی دیر پہلے چیک کری رہے سو کہ بھری وی سی ہے ساری، تاں ہن اے جگہ ساری خالی ہوئی چکی ہے۔ ساڑے پاپے واعظ نذیر رانی اور انہاں نی فیملی نی اے کاوش سی ہے، بہت ہی پیاری کاوش سی ہے کہ انہاں غریباں، یتیماں، مسکیناں اور بیواہاں وچ اے راشن تقسیم کیتا ہے۔ اساں نی امید سو کافی زیادہ اتھا عوام آئی ہے۔ راشن تقریباً 100 بندے نا سی، عوام تقریباً اتھا جیہڑی آئی آ، 500، 600 آئی آ۔ اے ساڑے بھرو اور انہاں نی فیملی نی بہت ہی اچھی کاوش سی ہے کہ انہاں غریباں واسطے اے سوچیا کہ انہاں کی راشن تقسیم کیتا جائے۔ ظاہر ہے مہنگائی نا دور ہے، مہنگائی نے اس دور وچ دیہاڑی دار یا طبقہ ہے نا، اس نا گزارا بہت ہی مشکل ہے۔ اے ساڑے بھرو اور انہاں نی فیملی نی بہت ہی اچھی کاوش ہے۔ اللہ پاک سے دعا ہے کہ اللہ پاک انہاں کی اس نا اچھا صلہ عطا فرمائے۔ تیاری ہوئی گئی ہے گھراں نی طرف۔ فرسٹ ٹائم اساں کی دلی سکون ملی رہیا کہ اساں کوئی اچھا کم کری تا آئی رہے ہاں۔ باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی گئی ہے تو معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔